سلام زخبركم تخطاتلتي channel يوتيوب سينما سمرة على زينا سبورت انه نمكتثالكم بخبر زعدم يوناتان قبري واتي سناي مكتثال كون لكم دماي منه أرسنال نبرازيلاو تتصاطي جابرييل ماغالهيس ب27 مليون باوند ناب أخمز السجاجرة تحبيرو مس فرنساويت كلب ليلة كم تخلق كتصاوت سنحة ود 22 عمت جابرييل تمال السونيو زدل حكمنا ومرمرة دحر مقبارو ناب أرسنال تسجاجيرو زلو ناب أخت السجاجرة خطب قامت سنحت بزجانرس تصوع أرسنال دما دليتا سميرولا نتقوب تتصاطي مس أمس مبارح حجوس كم زفترلان عقم مكل خلق تحيل كم زحجزان قليت الله اتتتصاطي نت 27 مليون باوند زواجو ناي وعل قديات نمتصفاف زحلف السمون كاب فرنسا ناب كتما لندن كم زمتصون تفليتو نسو بتوسخي اب ميرا إميريتس مس أرسنال كتصنح زخقل ناي نوح جزيات وعل مسفرمه ناي مسقاقارو مسرح بوق اوش كم زخونه مربب حبريتا ديل ميلا فريتا بزيكاز جابرييل ماغالهيس بسنك زي اب علم تلابع يزلو حمام كورونا فيروس اب كتما لندن 14 معلتات كوشب مخانو تحبيرو جابرييل ماغالهيس نتخصاب كل تشحن اسران حموشتن كتصنحو زخقل وعلو نمفررام مسوكلتو ترخيبولو بدحرز دما كم حدش تتصاطي كلب أرسنال بوق وجيو كبل أسلت أنا كلب ميكال أرتيتا أرديو نسو سعيبو جابرييل ماغالهيس نمونان كابتن نتتصاطي تقداس نتار إنالو زنبرا كلبات إيفرتون مانشستر يونايتد نابولن بزح اللخ كم زقت أما بمتقاس برازيلاوي نتا أقدمو نابحو فوتا كلب ستتصنبر ود 19 عمت فرنساو بروفيشنال تتصاطي ويليام سعيبو أبال أرسنال كم زخون حبيرو بريزيدنت فرنساويت كلب ليلة جيرار لوبيز أقدمو ندقفت أرسنال بزهبو حبريتا جابرييل ماغالهيس عدمي إكوان إشتين تخونه بولس من السيتس آتايو وتأقداس دما بولس مخانو سلزخونه ات فرنساوي أبطا إنجليزاويت كلب وتاولو تخمس مخانو أيت أرات أرنيلو نسو قصيلو جابرييل نسانا تصبق نايس أوتا أوانات سحلف خوينو نايب حق حيال تقلاساين درت ألبو أكلاو بقعتن زلويو اتزحق سكادما نتزلو كإلتن بقعتن بخمي بوحل الأقباب كتكمل لخم زلو زفل تتصاطي مخانيو كبل أبلعلي زلو نقدا قليتسو أنا إنجليزاويت كلب تشيلسي فرانك لامبارد نتمس جرمناويت كلب باير ليفركوسن زتصاوت كاي هايفرتس ناب كلبو نمتصنبار زي تحلل صعر بمكيار كم ستعاوتي زحبر زلو اتأصلت أني نتود 21 عمت جرمناو أكفافال نمونان 9 مليون باوند كوتس مخان دما أفليت اللو بز مسرت تتصاوتي أب كلب تشيلسي كبروسن بالسبرة متأنجنزب عبز متصم عالتات ناب كتما لندن كمتصن زدلنا يوعل مسرحات كفتس من كم زخونه مربب حبريتا ديل ميل قليصا اتتتصاوتي ناب ميدا ستانفورد بريج نممصا لعل هرفان حديرو خمزلو زحبرت مربب حبريتا سكاي سبورت اب كتما لندن ابزاتولو مستا كلب نحموشت عمت كصنحو زخلو وعل كفرم كم زخونه ارديا يخون امبر هافرتس لندن مساتون 14 معلت خوشب كم زيدلي زغلص زلو ازمبلي خا هاجرو جيرمن حنت كابتن وصاتنيا وشبا زغدد هاجرات بزي مخانه خم زخونه تفليطو إذا خمزيلون كلو دايركتر كلب ليفركوسن تشيلسي نكاي هافرتس نمفرام ابسم عبس حنا تبهل زور زلو حبريتا ترجم الوي قبل كم زنه صقوت حبيرو نت حبريتا زق على حتمر بحبريتا ديل ميل جنا اتمسرح مسغار بزي تفلط مقنياتا مود اتا ساعات انت زي فشيلو عود كم زخونه دقيمه حبير الله أقدم بيلا نبنشيل وول تياغو سيلفا حاكيم زيتشن تيمو فيرنرن أب حوف أنا متصنبار بزكيرة تحيال سعر تعويتا زلا تشيلسي نجرمناو هايفرتس وونك تعوت اللي مخانا يزغلت نايباجت سقم كيغات ما سقات زقبر لا تشيلسي نبرازيلاو تياغو سيلفا بنات أكو أسقاقيرات تنتلا نتم سرسته تصاوتي مالت نموركو حاكيم زيتش نجرمناو تيمو فيرنرن نبنشيل وولنجنا لعلق 300 مليون باوند وصايتات بمقباريا أفريماتهم زلا إزخاء بفلاينة نحلو مع كيبا أريزابالاغا نمقيار وطينا أقدما كفيلاتو زلامت انجنزبن نكاي هايفرتس نمفرام سليعتو لزلا كبرو سنز سبرن اي 9 مليون باوند مت انجنزبن نتتبقسو بحزرت باجت كتونزفو خمت تخقل تحبيرو كابتن زلع على 10 كلبات أوروبا اتزرخمه مسمر مكلخال حيزا خمزلات تقلص تشيلسي نتدخمت نمفواس بركت زبلو بولصات تصاوت نزعدق زلو أصلت أني ألامبارد حصرت باجت بولصات تصاوت خم معداك عنقفات كيكون خمزي ترفي نقار
ወዲ 51 ዓመት አሰልጣኒ ኢጣልያዊት ክለብ ኢንተር ሚላን አንቶኒዮ ኮንቴ ብዛዕባ እታ ክለብ ንዝልዎ መጻን ንምያጥ ሎሚ ምስ ፕሬዚደንት እታ ክለብ ስቴቨን ዛንግ ገጽ ንገጽ ክራኸብ ምዃኑ ተፈሊጡ። እቲ ኢጣልያዊ አሰልጣኒ ዝሓለፈ ዓርቢ ምሸት ኣብ ዝተኻየደ ግጥም ፍጻሜ ዩሮፓ ሊግ ብሰቪያ ናይ 3-2 ስዕረት ከም ዘጋጠሞ ዝፍለጥ ኮይኑ ምስ ፕሬዚደንት እታ ክለብ ዝገብሮ ርክብ ድማ ኣማሲኡ ካብታ ክለብ ክስጎ ከም ዝኽእል ይዝናፈስ ዘሎ። ይኹን እምበር ኮንቴ ጠንቂ ዘጋጠሞ ስዕረት ተጻወቱ ኣብ እዋን ኮሮና ቫይረስ በታ ክለብ ዘድሊ ክንክንን ሓልዋን ስለ ዘይተገብረሎም ምዃኑ ብምጥቃስ ድሕርቲ ዘጋጠሞ ስዕረት ካብታ ክለብ ሎሚ ዓመት ክሰናበት ከም ዝደሊ ምግላጹን ተፈሊጡ። ዴሎ ስፖርት ዝተባህለት ጋዜጣ ኢጣልያ በወገና መጻኢ ኮንቴ ቅድሚ ኣብ ጸወታ ኤውሮጳ ዘጋጠሞ ስዕረት ኣብ ምልክት ሕቶኣት ይምጽንሑ ብምሕባር ሕጂ ግን ሎሚ ሶልስ ምስ ስቴቨን ዛንግ ኣብ ዝገብሮ ርክብ ክውሰን ምዃኑ ትገልጽ። ካብ 2019 ናትሒዙ ንኢንተር ሚላን ከሰልጥና ዝጸንሐ ኢጣልያዊ አንቶኒዮ ኮንቴ ካብታ ክለብ እንተደኣ ተሰጊጉ ካብ 2014 ክሳብ 2019 ኣሰልጣኒ ክለብ ጁቬንቱስ ዝነበረ ወዲ 53 ዓመት ማሲሚሊያኖ አሌግሪ ክትኩኦ ከም ዝኽእል ይሕበር። ኣብ ምስልጣን ኩዕሶ እግሪ ናይ ሓያሎ ዓመታት ተሞክሮ ከም ዘለዎ ዝነገረሉ ኢጣልያዊ ማሲሚሊያኖ አሌግሪ ኣሰልጣኒ ኢንተር ሚላን ኮይኑ እንተደኣ ተቆፂሩ ነታ ክለብ ናብ ዝሓሸ ብቕዓት ከደይባ ከም ዝኽእል ምስታ ክለብ ቅርበት ዘለዎም ወገናት ይገልጹ። ማንቸስተር ዩናይትድ ንወዲ 17 ዓመት ተጻዋታይ ባርሴሎና ቮንደርኪድ አንሱ ፋቲ ናብ ሜዳ ኦልድ ትራፎርድ ንምምጻእ ልዑል ተገዳስነት ኣርኢያ ከም ዘላ ሞንዶ ዲፖርቲቮ ዝተባህለት ማዕከን ዜና ስጳኛ ሓቢራ። ብመሰረት እቲ ሓበሬታ እታ እንግሊዛዊት ክለብ ነቲ ናይ ክንፊ ተጻዋታይ ንምፍራም 153 ሚልዮን ፓውንድ ቀሪባ ኣላ። ዋላ እኳ ማንቸስተር ዩናይትድ ንኣጥቃዓይ ክለብ ቦርሲያ ዶርትሙንድ ጃዶን ሳንቾ ዓይነው ሊቓትሉ እንተጸንሐት እታ ጀርመናዊት ክለብ ጎደሎ 108 ሚልዮን ፓውንድ ከም ዘይትለቆም ሳፍለጠት ግና ገጻ ናብ ስጳኛው ትሕቲ ዕድመ ተጻዋታይ ክትጠው ተገዲዳ ኣላ። ማን ዩናይትድ ንጃዶን ሳንቾ ንምፍራም ዝነበራ ድሌት ከተቋርጾ ዘገደዳ ካልእ ምክንያት እውን ነይሩ። ንሱ ድማ እቲ ወዲ 10 ዓመት ጀርመናዊ ተጻዋታይ ናብ ሜዳ ኦልድ ትራፎርድ መጺኡ ማልያ ሬድ ዴቪልስ ክወድ እንተኾይኑ ሰሙናዊ 300,000 ፓውንድ ክፍሊት ክሓትት ምዃኑ ብወኪሉ ቢሉ ስለ ዘፍለጠ እዩ። ኣሰልጣን ማን ዩናይትድ ኦሌ ጉናር ሶልሻየር ጋንትኡ ንጃዶን ሳንቾ ሰሙናዊ 300,000 ፓውንድ መሃያም ስትኸፍሎ ኣብ ትሕቲኣ ዝርከቡ ካልኦት ወሰንቲ ተጻወቲ ተመሳሳሊ መጠን መሃያን ክሓቱ ከይደፋፍኦምን ብኡቢሎም ካብታ ጋንታ ናይ ምውፃእ ድሌት ከይሕድሩን ስግኣት ስለ ዘለዎ ቮንደርኪድ አንሱ ፋቲ ምስ ዶርትሙንድ ሓድሽ ውዕል ቅድሚ ምኽታሙ ዝገበረ ገይሩ ናብ ኦልድ ትራፎርድ ከምጽኦ ወሲኑ ከም ዘሎ ይዝሕበር። ኣብ ግጥም ሃገራት ኤውሮጳ 2021 ንምስታፍ ምስ 11 ተጻወቲ ሃገራዊት ጋንታ ስጳኛ ተመሪጹ ዘሎ ፋቲ ኣብ ዝሓለፈ ዓመተ ስፖርት 33 ግዜ ምስ ባርሴሎና ተሰሊፉ ክጻወት እንከሎ 8 ሸቶታት ድማ ብስሙ ከቁፅረላ ክኢሉ እዩ። ባርሴሎና ኮኸብ ኣጥቃዓያ ኣርጀንቲናዊ ሊዮነል መሲ ምስ ኣናይ ምቕጻል ድሌቱ የጠራጥራ ብምህላው ምናልባት ገዲፍዋ ምስ ዝኸይድ ነቲ ኣብ መስመር ምጥቃዕ ዝፍጠር ሓጓፍ ብቮንደርኪድ አንሱ ፋቲ ክትዓብሶ ከም እትኽእል እያ እምነት ኣሕዲራ ዘላ። ስለ ዝኾነ ነዚ ተጻዋታይ እዚ ብቐሊሉ ናብ ማን ዩናይትድ ከም ዘይተፋንዎ ተንተንቲ ስፖርት ይገልጹ። ባርሴሎና ቮንደርኪድ አንሱ ፋቲ ምስኣን ክቕጽል ውዑል ምስ ሕደሰትሉ ውዑል ኸይዛዘመ ኣብ መንጎ ክወፅእ ምስ ዝደሊ ናብ ዝኾነት ጋንታ ጎደሎ 300 ሚልዮን ፓውንድ ከም ዘይትለቆውን ትሕብር ኣላ። ባርሴሎና ነትን ሊዮነል መሲ ተኸቲሉ ካልኣይ ዝለዓለ ባዕሉ ዕለታ ኮይኑ ዝጸንሐ ኣጥቃዓይ ሉዊስ ስዋሬዝ ናብ ዝደልያ ጋንታ ብናጻ ክተፋንዎ ወሲና ከም ዘላ ይግለጽ ኣሎ። እታ ዓርሞሽሽ ካታሎናዊት ክለብ ነቲ ኣብዚ እዋን እዚ ወዲ 33 ዓመት ኮይኑ ዘሎ ኡራጓያዊ ኣጥቃዓይ ገና ውዕሉ ከይእከለ ብናጻ ክትለቆ ዝወሰነትሉ ምክንያት ብቐንዱ እቲ ተጻዋታይ ምስኣናይ ምቕጻል ድሌት ከም ዘይብሉ ብምርግጋጻ ከም ዝኾነ ይዝሕበር ዘሎ። ካብ ናይዚ ዓመት ዝግጥም ቻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ብዝሕንኽ ስዕረት ዝተገለፈት ባርሴሎና ንሉዊስ ስዋሬዝ ኣብ 2014 ካብ ሊቨርፑል ምሰፈረመቶ ኣብ ኩሉ ውድድራት ዓወት ኣብ ርእሲ ዓወት ክትጎናጸፍ ግዜ ይወሰደላን። ከም ወሳናይት ዘበርከተላ ዓብይ ዕለት ድማ ገና ውዕሉ ከይእከለን ከሎ ናብ ቃሕ ዝበለቶ ጋንታ ብናጻ ክኸይድ ፍቓድ ከም ዝሃበቱ እዮም ሓለፍቲ እታ ክለብ ዝሕብሩ ዘለዉ። ሓድሽ ኣሰልጣኒ እታ ጋንታ ሮናልድ ኮማን ሉዊስ ስዋሬዝ ካብ ሕጂ ንድሓር ምስ ምድፋዕ ዕድመ ኣብ ባርሴሎና ኣበርክትኡ እናነከየ ከም ዝኸይድ ብምእማን ክፋኖ ከም ዘለዎ ክገልጽ ጸኒሑ። ንቦቱ እስትክእ መንእሰይ ተጻዋታይ ድማ ሃሰብ ክብል ድሕሪ ምጽናሕ ንኮኸብ ኣጥቃዓይ ኢንተር ሚላን ላውታሮ ማርቲነዝ ዓይኑ ውዲቑሎም።
ኣብዚ ተኸፊቱ ዘሎ ክሳብ 5 ጥቅምቲ ዝቕፅል መስኮት ምስግጋር ተፃወቲ ድማ ነቲ ወዲ 23 ዓመት ሆላንዳዊ ኮኸብ ተፃዋታይ ናብ ሜዳ ኖ ካምፕ ንምግዓዝ ዓልዩም ይስራሕ ኣሎ። ላውታሮ ማርቲነዝ ብወገኑ ኣብ ሜዳ ኖ ካምፕ ማልያ ባርሴሎና ለቢሱ ኣብ ጎኒ ሊዮነል መሲ ተሰሊፉ ክፃወት ወትሩ ዝሓልሞ ዝነበረ ከም ዝኾነ ብምግላጽ እቲ ምስ ሓለፍቲ ክለብ ባርሴሎና ዘካይዶ ዘሎ ዝርርብ ክዕወት ተቐሪቡ ከም ዘሎ ሓቢሩ። ሓለፍቲ ክለብ ባርሴሎና እውን ማርቲነዝ ኣብዚ ናይ ምስግጋር መስኮት ናብ ሜዳ ኖ ካምፕ ከም ዝመጽእ ብርእሲ ተኣማንነት ይገልጽ ኣለዉ። ማርቲነዝ በማልያ ኢንተር ሚላን ኣብ 35 ግጥማት ሰሪያ ኢጣልያ ክስለፍ እንከሎ ብድምር 14 ሸቶታት ድማ ብስሙ ክቑፅረላ ኽኢሉ። ዝኸበርኩም ተኸታተልቲ ቻነል ዩቲዩብ ሲነማ ሰመረ ናይ ሎሚ ዜናታት ስፖርት ኣብዚ ይፍጸም። ስለምክትታልኩም ነመስገን።